بلوچستان ءَ پی ایس ایل ءِ لیب ءِ میدان پہ مہلوک ءَ سازگ بوگ ءَ اِنت۔ پاکستان سپر لیگ ہشت ءِ بنداتی ءَ پیسر کوئٹہ سپر مقابلہ ءِ واستہ سرجم ءَ تیار اِنت۔ زانگ بہ بیت کہ کوئٹہ بگٹی اسٹیڈیم ءَ 5 فروری ءَ کوئٹہ گلیڈیئر ءُ پشاور زالمی ءِ میان ءَ لیب بیت۔ ایشی ہوار پاکستان ٹیم ءِ کپتان بابر اعظم پشاور زالمی ءُ سرفراز احمد کوئٹہ گلیڈیئر ءِ سروکی ءَ کن اَنت۔ ءُ گیش زانگ بہ بیت کہ اے درگت ءَ پیسریگیں کپتان شاہد آفریدی، جاوید میانداد، محمد یوسف، انضمام الحق ہم گندگ ءَ کاینت۔ ءُ گیش پیسریگیں کرکٹر جاوید میانداد ءَ تران کتگ ءُ گوشتگ کہ اے میچ ءَ بلوچستان سرکار ءَ مزنیں جہدے کتگ۔ میں جاوید میانداد آپ سے مخاطب ہوں اور آپ کو معلوم ہے کہ 5 تاریخ کو کوئٹہ گلیڈرز اور پشاور زلمی کے درمیان ایک میچ ہونے جا رہا ہے، جس میں میں بھی آ رہا ہوں وہ میچ دیکھنے کے لیے۔ اور اس میں بلوچستان گورنمنٹ جو ہے، اس نے بہت بڑھ چڑھ کر حصہ لیا ہے۔ اور وہ اس کا مطلب چاہتے ہیں کہ بلوچستان میں کرکٹ جو ہے، بڑی اوپر جائے، پرورش کرے، وہاں کے بچے جو ہیں، ایسی کرکٹ دیکھ کے وہاں سے بھی کوئٹہ سے، مطلب بلوچستان سے جو پلیئر آنے چاہیے اور وہ ملک کو سرو کریں۔ تو میں سب کو انوائٹ کرتا ہوں، انشاءاللہ میں بھی آؤں گا اور بلوچستان میں کوئٹہ گلیڈرز اور پشاور زلمی کا جو میچ ہوگا، وہ بھی بہت اچھا ہوگا۔ اور ہم دیکھنے کے لیے میرے ساتھ اور بھی کولیگ جو ہیں، وہ بھی آ رہے ہیں۔ تو میں امید کرتا ہوں کہ کوئٹہ میں یہ میچ میں کوئٹہ کی عوام آئے گی اور میچ سے لطف گیش زانگ بیت کہ بلوچستان ءِ لیب ءِ چاروکاں پہ ٹکٹانی زرت ءُ زور 30 جنوری ءَ چہ بندات بیت ءُ میچ ءِ ٹکٹ المحمود مارٹ ایئرپورٹ، گلزاری ٹریولرز مری آباد، جان مال، ڈسکا اسپورٹس اسٹور، بگٹی اسٹیڈیم ءَ ہوار بولان کرکٹ اسٹیڈیم ءَ دست کپ اَنت۔ وش نیوز، کوئٹہ۔